السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم وليداتي في فيديو جديد من قناة أجي تعلم. هنا غندوزو المانيوال ميزابرونتيساج سيزيام وغنشوفو لاباج 67. إذا شوفوا أول تمرين هنا جو مونطرين كيما شفنا في الدرس السابق، شفنا الغرامير، شفنا لا كومباريزون. هنا غنديرو لونفيرونمون طبعا اللي هو لو تيم ديال اونيتي 3 وغنديرو جو مونطرين. نبداو بروميير اكزرسيس اللي هو كاتريام. اونتور لي كومباراتيف. اونتور يعني غادي نحيطو بلي كومباراتيف كيما شفنا لي كومباراتيف في الدرس السابق. عندنا ديال لي زيغاليتي وعندنا ديال السوبيريوريتي وعندنا ديال الانفيريوريتي. ديال لي زيغاليتي تلقاو اوسي كو اوتون دو كو، وديال السوبيريوريتي عندنا بلوس كو بلوس دو كو، والانفيريوريتي عندنا موان كو موان دو كو. كما قلنا ليغاليتي هي التساوي، السوبيريوريتي هي الافضليه او الاكبر، والانفيريوريتي هي الاصغر او الاقل. هنا نشوفوا لو طون اي بلو امبورطون كو لارجون، يعني كما تلاحظوا هنايا درنا بلو كو، هذا بلوس كو او لا بلو كو على حساب تنقولها بلوس كو ولا بلو كو. يعني هنايا هذا سي ان كومباراتيف ديال اش من تيب، هذا سوبيريوريتي. شحال دابا هي تنزيدو تنشرحو اكثر. B. Ce bénévole porte de lourds pots de fleurs. Il est fort comme un lion. C'est une phrase qui contient la comparaison, فيها la comparaison، وخاصنا نلقاو فيها وسطها un comparatif اللي هو comme. إذا هذا المتطوع ce bénévole يحمل مزهريات ثقيلة ديال الأزهار. il est fort comme un lion، هو قوي مثل الأسد. C. Elle est moins ambitieuse que sa sœur. هو أقل طموحا من أخته. Elle est moins ambitieuse que sa sœur. إذا هنايا moins que c'est un comparatif ديال l'infériorité. moins que. D. Omar a autant de qualités que de défauts. إذا احنا عندنا واحد لا كاليتي، واحد القيمة أو واحد الأهمية دو كاليتي أو واحد الجودة. إذا عمر عنده هاد الجودة اللي خاصها تكون دو كاليتي دو ديفو. إذا خاصنا واحد المعدل ديال الجودة، إذا هو عنده تيساويه. عمر a autant de qualité que de défaut. إذا عنده بالنسبة هنايا الجودة ولي ديفو، هو عنده تقريبا بحال لا كاليتي بحال لي ديفو اللي عنده. إذا عمر a autant de qualité que de défaut. إذا بحال نسبة الجودة بحال نسبة الأخطاء. هشام est aussi talentueux que son frère. إذا هشام est aussi، هنايا aussi que سي كومباراتيف، وتلاحظوا بأن عندي هنا aussi que سي كومباراتيف كما قلنا، وهشام est aussi talentueux، إذا هو موهوب مثل أخيه، مثل أخيه que son frère. Deuxième l'exercice 5. إذا 5 complète les phrases avec les mots suivants. إذا le plus، bien le plus، le meilleur، moins que، aussi ou que، comme. نشوفوا أول جملة. A. Nous sommes moins nombreux que les filles. نحن إذا nous sommes أقل عددا من الفتيات. إذا تلاحظوا بأن هنا فاش يعطيني جوج الخانات خاويين خصني نستعمل اللي فيهم جوج الكلمات، بحال موان كو، بحال بليس كو، بحال بليس دو كو، تعطيني جوج كلمات. اما فاش نلقى كلمه واحده فراغ واحد انت نستعمل كلمه واحده، بحال مثلا في بي. Votre programme est le meilleur. شتو انا عطوني فراغ واحد، استعملت كلمه واحده اللي هي le meilleur. Votre programme est le meilleur. C'est le travail le plus apprécié. تلاحظوا ان عطوني فراغ واحد تا هو درت فيه كلمه واحده. C'est le travail le plus apprécié. هادو تيكون فيهم فراغ، ما تيكون فيهمش كو. قلوا عليهم بحال هنا ما كايناش كو ما كاينش حتى. علاش؟ حتى عطاوني فراغ واحد. D. Il est aussi actif que son père. Il est aussi actif que son père. هنا عطانا جوج الفراغات درت كو. إذا هنايا بحالو، إذا هو نشيط مثل أبيه. E. Cet athlète est rapide comme l'éclair. لاحظوا معايا كلمة واحدة ما استعملتش اللي فيها كو، ندير كوم l'éclair. Cet athlète est rapide comme l'éclair اللي هو l'éclair هو داك البرق. Cet athlète est rapide comme l'éclair. دوزو التمرين 6.
j'indique le rapport exprimé par chaque comparatif souligné. يعني هنا غنعطي الرابور ديال كل comparatif واش هو infériorité ou supériorité ou bien égalité. طبعا شرحناهم déjà. إذن tu es plus sévère que d'habitude. Plus que. شوف معايا plus que. إذن plus que هذا comparatif اش يكون؟ واش infériorité, supériorité, égalité. إذن هو supériorité. Le jardin est aussi beau que la villa. إذن هنا aussi que comparatif ديال l'égalité. تساوي. Ce bénévole est moins bavard que les autres. Moins que. C'est l'infériorité. Cette fille a autant de talent que sa camarade. Autant que, c'est-à-dire il y a l'égalité, تساوي. Ce sportif est aussi fort que son entraîneur. Aussi que, c'est-à-dire il y a l'égalité, c'est un comparatif. مزيان. Deuxième exercice, c'est pas. هنا طلبوا مني في l'exercice écris les phrases en utilisant les comparatifs et superlatifs suivants. هما دابا غنعطوني هنا les comparatifs انا غنصاوب دي phrases من عندي. طبعا نتوما غتصاوبوا دي phrases حاولوا تصاوبوا دي phrases من عندكم انا غنعطيكم des exemples. الفراز الاولى j'ai aussi discret que mon père. يعني discret يعني ما تنقولش اشنو عندي او لا تكون الدري غامض او لا هذا اذا ما تيقدرش يهضر مع الناس تسمى discret. في الجمله الثانيه il est plus grand que son frère. Il est plus grand que son frère. هو أكبر من أخيه. الجملة الثالثة j'ai autant de sœurs que des frères. J'ai autant de sœurs que des frères. يعني عنده قد البنات قد الخوت قد الخواتات. J'ai autant de sœurs que des frères. Il est moins âgé que son ami. Il est moins âgé que son ami. هنا هو يدير في العمر ديالو أقل من صاحبه. Il est moins âgé que son ami. وآخر phrase, cette pizza est la meilleure. Cette pizza est la meilleure. إذا استعملنا ديال superlatif اللي هي la meilleure ou bien le plus ou bien les meilleurs ou bien les pires كما شفنا في الدرس السابق. إذا حتى لهنايا كملنا لاباج 67. نتمنى أنها تكون واضحة. أي استفسار أو أي تعليق ممكن تكتبوه لنا في التعليقات في لي كومونتير. شكرا على الانتباه. السلام عليكم.